جی مهربان که انونا مجلس نن کچینو ٹاپک اس گچینو سرحال سے سنونک سوشل میڈیا مهربان سوشل میڈیا آرا وقت کی سوشل میڈیا نا ایتو گپ مرے کیا اونا استعمال نا ایتو گپ مرے کا تو اٹھکری ارا گڑا خاص برے رہا کہ نیگیٹیو پازیٹیو یعنی کہ جوان استعمال اور غلط استعمال جوان استعمال امر مرے کہ غلط استعمال امر مرے کا کہ دا ارتوں ایتا کرے چائنداری پہچان کرے بہت ضروری ہے دا پہچان امر کرنے کے دا چائنداری امر کرنے کے نا سوشل میڈیا ٹی اگر اسے جاگت سا خبر اس برے کا تو کل مستکرے نن او خبر خوانن اورن کہ اوٹی کرے حقیقت اخسرے حقیقت ارے تی یا کرے بیرا اسے دروغ اسے اور اسی گڑاس کی تاکہ اونا کر تصدیق متانے اسی کرے جوانو ادارہ سن تصدیق متانے اسی کرے سرکاری ادارہ سن تصدیق متانے نن او خبر کرے مون مستیر آئی کے نا نن کرے او خبر کرے مرچو مسالہ شاغینا بیران تسکن کہ اگر کنا پیج ایسے تو کنا پیج کرے مخلوق نہ لائک اور فالو اور ویو کرے زیادہ برے رکھ اور داٹ مرچو مسالہ خس خلیوتی کی اموخس مخلوق ارکتے تانا ارٹمی کو پارا نن ارن کی تانا ارٹمی کو سیڈرا نقصان کو او نقصانک انتو او نقصانک چونکو نقصان افسک او نقصانک کرے بلو بلو نقصانو ضرور نقصانت زی تو گپ کے نا اور تو نوار کرے کسس اگر ویڈیو اسے جوڑ کرے نے او ویڈیو کرے 20 منٹ نے ویڈیو اسے سوشل میڈیا ٹی سنے تھے او ویڈیو ٹی کرے جوانو کرے پازیٹیو ہو گپ پازیٹیو ہو عید پازیٹیو ہو کرے آئیڈیا او ٹی کرے ای تو گپ مسونے انا دی کشا اور کرے انا دی کرے ایڈٹ کر اندا دی کرے کاٹ پیٹ کا اندا دی چھونک کر داٹی کرے گراس لفظت انو میچ کر دا چنکس اٹلگ کہ ایتی کرے یعنی کسی گپس 20 منٹ مسونے پازیٹیو ہو گچے نیتس مسونے انا دی کرے غلط نیگیٹیو جوڑ کر اور دادی کرے پوسٹ کر دانزی کرے ایڈ لائن سے لکھ کر اور دادی کرے مونی تک کہ بھائی کنا ویو وقت زیادہ مرے رکھ اور خبر نہ کرے اچھو تصدیق صفق اور راسٹ خوانک تے یا راسٹ ویڈیو ارکک ایہم اوپک ایہم کرے زو اس کرے شیئر دو اتنا خلق اور کرے شیئر کیک مون مستیر آئی کیک تے اندون کرے پیج اتر آئی کیک تے واٹس اپ گروپ اتر آئی کیک تے ٹک ٹاک اتر آئی کیک تے چندی کرے پلیٹ فارم اتر سوشل میڈیا نر آئی کیک تے تصدیق کرتا نے دس داڑے کرے ذرا سوچیں گے کہ داٹی حقیقت انترے یا حقیقت سمجھتی بننگ اب وقت تو کو دادی شیر انتس کی کرنے کا ٹوٹ یا دادی کرے ای اوریو انتس کی زیادہ اوڑن جوانا نادی کی دادی کرے اسکپ کرنے کے کمنٹس کرنے کے شیئر کرنے کے کرے مون مستی رائی کہتے کہ ایسیٹس نہ باراوٹی نے سما افواق ادھے کہ دانا نقصان کل مست اگر نیگیٹیو نے سیڈا دے ستی ضرور دانا نقصان کرے نہیں ملک اگر نہیں ملپ نہ خلق و خواہت دانا نقصان رسیں گے کہ خلق و خواہت نقصان رسیں گے پک نہ قبائل نقصان رسیں گے نہ قبائل نقصان رسیں گے پک نہ کرے مخلوق کی نقصان رسیں گے کہ نہ کرے ارا کے ملک نا عزت و شان و شرف آئیٹ کرے نقصان بنے کرنے کی کک تو انو کارم نن انس کے کینا کہ اراٹی کرے نقصان ارے اراٹی کرے غلط تو کہ کرے سوشل میڈیا اور کن کرے گچے نو قانون اس کرے حکومت پاس کرے نے کہ کسس اگر غلط تو یعنی کہ غلط تو گڑاس یا غلط تو گامس کرے عرفے کک تو او نزیہ کرے کارم مرے کک اور حکومت او نزیہ کرے ایکشن علی کک اور حکومت اورک پٹ پول کی کک اور ارا کے قانون پاس مسونے او قانون نہ مطابق کرے ضرور کرے او دی کرے سزا اور جزا کرے ملی کا کہ تو گچین انتے کہ نن سوشل میڈیا جوانو بزنسز کے استعمال کیں سوشل میڈیا ٹی کرے نن تنا کرے علاقہ غطا کرے زیبائی نشانے تھے ننتنا کرے ثقافت نہ کرے خوبصورتی نشانے تھے ننتنا کرے مہمانداری نشانے تھے نن کرے داٹ کرے ادب و اخلاق نہ کرے ارا جواننگ نن مثال کو نن کرے او مثالت کرے مون مستی دینک تاکہ را بل ارا ایکٹ کرے پاس کرنی حکومت نن عورتن اوار اور امو پالیسی نہ کرے مطابق چلیں گی نک تاکہ کرے ننی اور کرے عورتن اوار کرے ننا
वजगन करे कस से करे नुकसान करे रसेंग पक नुकसान बीरा करे पापर की बीरा नुकसान दुनफ के बस सदस कपस याजारस लकस पैसा नुकसान दाड़े पैसा नुकसान दाड़े करे शान व शर्फ न नुकसान मरे इज्जत न करे नुकसान मन करने की बल्ला गिड़ा नन अरा के सोचे न कि नन पानक शायद दा वीडियो असी दाने करी अंदुन मोनिति वती दाड़े करी व्यू बरे कने व्यू जिताओ गिड़ा से मखलूक रिंग जिताओ गिड़ा से लेकिन ओदी करी पॉजिटिव अगर मरे तो पॉजिटिव करे कोलन गिचे मरे के जानू गिड़ा से न्यूटी करी शेयर केस इति सक तो ओटी करी ना हम असी करे पर्सनालिटी असी इज्जत जोड़ मरे के और नियम करे नाम बिल्कुल जवानो करे व्यू बनिंग कनिंग की कक नहीं करे जवानो करे पैसेस कटिंग कनिंग की सा नहीं अगर अंते असी मसला से वाकई नहीं लगी कक कैसे मसला से नॉर्मल मसला से या कैसे मसला से नहीं लगी कक कि वाकई दाटी करे सदाकत तरे दा मसला हल मरे एक मखलूक ने करे परेशानी कम मरे रा ता करे गिचे नो गिड़ा सी उनकी निशानी थी जागत से कि भाई दाड़ करे ना सड़क कसी ना सड़क पिन्नाने ये बिल्कुल पावा कि भाई दा करे पब्लिक ना मसला से सड़क के दा के जोड़ मरे या जागत से करे दरख्त न कम्बुती सी पावा के भाई दाड़ करे दरख्त लगी या जागा से करे जान जोड़ी सना या ग्वाजी सना मसला सी खाने में बिल्कुल अरा की ज्वाइनिंग गिड़ा को कि उफ्ती करे ज्वाइनी न पा रहा तो ये वो गिड़ा तजिया करे नम जरूर कारम के वाले करे अरा खबर ना तस्दीक अफक अरा खबर करे गैर तस्दीक यानी करे ओन करे इच्छु सरव पाचस अफक ओन बारोट इच्छु मालूमात कंफर्मेशन अफक ओ खबर करे नन मोन मुस्ती करे इतना दाड़न करे नुकसान रसेंगी का तो गिचेन अन्ना दे कि नन करे तुरिंग खबतन तेने मुरकिन अरा खबत टी यारा वीडियो टी या करे अरा एवनो करे वॉइस नोट मरेरा उफ्त टी करे नुकसान वाला तो गप मरेगा तो तेने करे नन जरूर पता के